وخت اس مہربان انگا لمہ چنا ءِ بغلا کرے، خاچفک امر کیک تہ؟ ٹپک تہ۔ چنا نا کاٹم ءِ دانگ بدن آ پین ٹپک، لمہ پک۔ لمہ کرے، نم انت پارے تا؟ لولی تک تا۔ چنا ءِ خاچفک لولی تک تا، تو ہرا ٹپک تا، ہندا دا کاٹم آ داڑے۔ خاچ چنا کنا، خاچ چنا کنا، خاچ چنا کنا۔ ہنداڑے چنا تنگانے نا۔ خف ایتم کاٹم ءِ تا آہستہ آہستہ مہربان انگا تینا دوئی تیٹ نرم انگا زیبا انگا ہمو لمہ ءِ کہ پدا نی بھلن مرسا کرینگ ایتسا پھٹینے نالائق۔ دا لمہ متوکہ نی ہموڑے کچک آک نے کنگرہ۔ ہندا لمہ اسکہ تینے بے ترخ کرے، تینے بے آرام کرے، تینے درد آن شاغا، تینے جان ءِ خوار کرے، نے اس نوجوان کرے، بے شرم داسہ بش مریسہ لمہ ءِ بدوئی تے پاسہ، نیکن جنت حرام ءِ، نیکن دوزخ نا خاخر ءِ۔ لمہ غاتا تینا نت زیارت کبو، لمہ غاتا تینا چپل آ زیارت کبو۔ ننا نبی انت فرمائفے، الجنت تحت اقدام الامہات۔ خواجہ فرمائفے، جنت لمہ نا نت کیرغان۔ بھلو حق اسے لمہ نا۔ اینو بسنے اسہ بندغ اس حضرت علی سوج کے صاحب، ای اینو خو تینا لمہ بڈا دریٹ حج کریٹ ایسٹ تا، لمہ نا حق کنے خلاص مس متو۔ حضرت علی فرمائفے تول۔ حضرت علی عالم اس الو، مولوی اس الو، ولی اتو خواجہ اسکہ۔ ہرا بندغ کہ اونا مون آ توسکہ، حضرت علی اونا زندگی نا کل حوال ءِ تسکہ۔ پیدائش آن تا کہنگ اسکا پارے کہ نی دن اس، دن اس، دن کرین، دن کرین، دن کرینس۔ پارے مسکین، نی چنک اسس، لمہ نا بغل آ اسس، لمہ نے اوڑفیکہ۔ مست ئنا لمہ غاک چناتے اوڑفیرہ، داسہ نا لمہ غاک زور آ پا۔ اف، چناک شوم مسر داسہ بے نصیب لمہ نا خدان۔ ڈگی تے پاس تے کنیرہ۔ خبر ڈگی نا او، میئی نا او، پین بلا تا او۔ پاؤڈر او۔ داسہ دا چنا کہ دا ساہدار نا پاؤڈر آن بھلن مس، داڑان نی داسہ انت امید کیسہ؟ دا لمہ نا پال تے خنتو، انسانی والا داٹی ہمو طبیعت پیدا متو، دا ظاہر ءِ دا چنا پدا ہمو کرینگ ایتک، ابا او لمہ جنگ کیک۔ عرض کنا بنک۔ پارے لمہ نے خل تسکہ بدبخت، نی اسہ نا دست پڈ نا خراب مس، نی پچ آتے خراب کریس، لمہ پچ آتے نا سلا، پدا شاغا تا پیشن یخ ٹی، بیرم الوکہ غریبی اسکہ، تو لمہ ارا داسہ دا چنا یخ کیک، لیپ ہمو اسٹ اسکہ کہ لمہ تینے نے شاغاکہ، داسہ ارا چنا یخ کیک، تینے شاتو نا زی آ ہمو لیپ ءِ پیڑا نے سہب اسکا یخ آن بچفے جند تہ دن لڑزا۔ او حاجی، حضرت علی پارے تا، او حاجی، اینخو نا دا بڈ ئنا حج لمہ نا ہمو اسہ نن نا حق ءِ ادا کتنے۔ کل پابو سبحان اللہ۔ ہمے اسہ نن نا تا۔ ایلو قصہ غاتے لمہ نا خدمت آتے۔